كيف اوصلك كيف مثل الناس ولا زحف، اجي من الباب ولا انط من سقفه. تعال خذني ولا تدفع لابويا ألف، فز اطلب ايدي واحط ايدك على كفه. يدعج الاعيان قل لي كيف اجيب الوصفة، كيف اوصفك وانت الاعراض الهوى وصفه. رعبوب راقي من اول حرف لاخر حرف، كنك بكفه وخلق الله في كفه. يا ابويا ناول اناقة كل ابوها ختفه، نشفت دمي ولا خليت بي نطفة. لك صوت يا صوت موسيقي رقيق العسف، والعنق عنق المها والخفه الخفة. فيك الحلا واللطافه حسب ما بالكشف، تحفة ثمينة حجب ربي على تحفة. كيف اوصلك كيف مثل الناس ولا زحف، اجي من الباب ولا انط من سقفه. اشتيك والمشكلة حانب بسعر الصرف، لو بعتنا الروح ما تكفيك للصرفه. جباك يا ابو العيون السود ما بالظرف، قلبي تبا تعدمه ولا ارحمه وعفه. يهمني نجتمع من بعد حرف العطف، وبعدها بان جابر داخل الغرفة، وبعدها بان جابر داخل الغرفة. جواب على الشاعر أبو هياف العبدي. وش في محاجيك يبني الناس ما تلتف، وش حاله الرمش ما عاد رد له طرفه. يكفيك نظره بنات الناس ما هن وقف، لك حق نظره وما لك حق باللهفة. ما همني موت في غيظك وغض الطرف، من حيث الإعجاب أنا بالعز ملتفة. وإنك تباني طرقت الباب حسب العرف، من يمنعك دام وإنك طالب العفة. تعال خذني ولا تدفع لابويا ألف، فز اطلب ايدي واحط ايدك على كفه. يا زين سهلت لك وصلي في مد الكف، قلبي موافق لوصلك رغم عن أنفه. أعيش وياك يا المحبوب داخل جرف، دام الغلا قد جمع ما بيننا صدفة، دام الغلا قد جمع ما بيننا صدفة.